مڙس تون منهنجي ڪيميرا مين کي ڌمڪي ڏنو. مڙس مڙس جو مٺا مڙسان سامهون اچن. ڏهه ڄڻا هيا به لڪي ويا هو. غير تو ئي سامهون اچي ان جاني. پوء توکي وزن جو خبر پوندي. اهڙا پرڪار هوندئي نه ته توکي ڪهڙي طريقي سان عزت ملندي. ڪو توکي لائيڪ سپورٽ به ڪونه ڪندو. اهڙا پرڪار اٿئي ته ڌڪا ۽ چنبا هوندئي. ڪنهن جي عزت ڪندي ته توکي عزت ملندي. ٿورو ارڪان سک. ارڪان. پردي جب نهين اي مجهي ڇوڙ the P پرديسي ميري يار روڪ گيا نا مجهي ياد رکنا ميري ڀول نه جانا پرديسي عبدالله جانا بس گئي مجهي ڇوڙ the. تيري جانا ميري جانيئي تيري يارا ميري يارا. اهڙا پرڪار هوندئي نه ته توکي ڪهڙي طريقي سان عزت ملندي. ڪو توکي لائيڪ سپورٽ به ڪونه ڪندو. اهڙا پرڪار اٿئي ته ڌڪا ۽ چنبا هوندئي. ڪنهن جي عزت ڪندي ته توکي عزت ملندي. ٿورو ارڪان سک. ارڪان. اهڙا پرڪار هوندئي نه ته توکي ڪهڙي طريقي سان عزت ملندي. ڪو توکي لائيڪ سپورٽ به ڪونه ڪندو. اهڙا پرڪار اٿئي ته ڌڪا ۽ چنبا هوندئي. ڪنهن جي عزت ڪندي ته توکي عزت ملندي. ٿورو ارڪان سک. ارڪان. اسان هاڻي سرن جا سودا ڪنداسين سهڻا. ڪاٿي آهن سرون پيون؟ يار سرون نه سر ٿو چوان يار. جيئرو 40 لک مئو 20 لک پوليس انعام رکيو آ ته به گهمان ٿو ڪوئي ڪجهه نه ٿو چوي تون رستو روڪي ڪري مونکي چوين ٿو ٿڌو ٿي ڳالهائيندو ڪر. گاڏي کي ٽيڪن ڏي بيٺو آ سامهون گهر آ هن ڪو ڇا ائين بيٺو آ اچي گهر ۾. گهر ته گاڏي تنهنجي آ؟ نه. هي گهر تنهنجو آ؟ نه. ته پوء ڇا جي لاء تون اسان کي ڌڪ ٿو هڻي؟ ائين وري گهڻا ڏينهن ٿيا ڪنهن کي بيستو نه ڪيو مطلب ڪو بيستو ڪرڻو هجي. الله.